فاطمة الزهراء اللهم صل على محمد عليه السلام بنت رسول الله قال سمعت فاطمة أنا قال دخل علي عبد رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا سيدة فقلت عليك السلام قال إني أجد في بدني زوفا فقلت له يزوق بالله يا عبده من الزوف فقال يا سيدة ائتني بالكساء اليماني فغطني به فأتيته بالكساء اليماني فغطيته به وسرت أنظر إليه وإذا وجهه يطلع له كأنه البدر في ليلة تمامه وقمار فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام صلوات محمد وجل माशाअल्लाह काफ़ी सारे बैठे हूँ बाबा से बुलाऊँ सलावत पढ़ो सर قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا قرعتين وسمرات فوادي فقال لي يا أمه إن فقال يا أمه إني أشهد نهار يتجد رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء صلوات وقال السلام عليك يا جده يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا سيب الوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه السلام صلوات قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا ولدي ويا قرعتين وسمرات فوعدي فقال لي يا أمه إني أشم عندك راية طيبة قالناها راية جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك حاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء صلوات وقال السلام عليك يا جده والسلام عليك يا من اختار الله تأذن لي أن أكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب صلوات وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبو الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة بابا سے بلند صلوات اللهم صل إني أشم عندك راية طيبة قالنا راية أخي وابن أم رسول الله فقلت نعم ها هما وولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي ويا وسي وخليفتي وصاحب اللواء قد أذنت لك فدخل علي تحت الكساء صلوات ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا عبده يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزعتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ برسول الله بطرف الكساء وأمي بيد يمني إلى السماء وقال اللهم إنها أهل بيتي وخاصتي حامة لحمهم لمي ودمهم دمي يلمني ما يلمهم ويحزنوني ما يحزنهم أنا حرب لمن حربهم وسلم لمن سلمهم وعدو لمن عداهم ومحب لمن أحبهم إنه مني وأنا منهم فأجل سلوتك وبركاتك ورحمتك وغفرانك ورزوانك علي وعلي ذهب عنهم الرجس وطهرهم تطهيرا
माशाल्लाह काफी सारे बैठे होंगे, आवाज़ें बुलंद सलावत पढ़ो सारे सलाम। फ़क़ाल अल्लाहु अज़्ज़ा व जल्ल या मलाइकती व यसकुन समावाति इन्नी मा ख़लक़तु समाअ मबनियतन वला अर्दन मदियतन वला क़मरन मुनीरन वला शम्सन मज़ीयतन वला फ़लकन यदूरु वला बहरन यजरी वला फ़लकन यसरी इल्ला फ़ी मुहब्बतिहा वला ख़म्सति लज़ीना हुम तहतल किसाअ फ़क़ाल लमिन जिब्राईल या रब्बि व मन तहतल किसाअ फ़क़ाल अज़्ज़ व जल्ल हुम अहलु बैति नबुव्वति व मअदनु रिसालति हम फातिमतो अबूहा व बालूहा व बनूहा पंजां दी ज़ात ते बाबा से बुलंद सलवात। فقال جبرائيل يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا فقال له نعم قد أذنت لك فعبد الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى ويقرأ السلام ويخصك بتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء مبنية ولا أرض مدينة ولا قمر منير ولا شمس مزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم قد أذن لي أن أدخل معكم فلا تأذن لي يا رسول الله. فقال رسول الله صلى الله عليه وآله وسلم عليك السلام يا أمين وإلا هنا قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لعبين الله قد عليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. الصلوات. اللهم صل. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما على جلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبي واستخفاني برسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيتنا ومهبينا وفيه مهموم ومهبينا إلا نزلت عليهم رحمة هفت بهم الملائكة واستغفرت إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذا والله فزنا وهذا شيتنا ورب الآباء والصلوات. اللهم صل على محمد وآل محمد. فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي والذي بعثني بالحق نبي واستوفاني برسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيتنا ومحبينا وفيه مهموم إلا فرج له همه ولا مغموم إلا كشف له غمه ولا طالب حاجة إلا قضى له حاجته. فقال علي عليه السلام إذا والله فوزنا وسعدنا وكذلك شيتنا فعز وسعيد في الدنيا والآخرة ورب القابة. الصلوات. सारे से बार मिलकर एक दफ़ा हम तीन मर्द बकुल शरीफ अवल व आखिर दरूद पाक बिस्मिल्लाह الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم زبلهم وسعوا بسم الله اللهم الله الناس بسم الله بسم الله الرحمن اللهم صل على محمد وعلى محمد وجل فرجك من محمد. मेरे मालिक अहले बैत तहार दी इज्जत व अज़मत दा वास्ता ये इबादत अपनी बारगाह दे विच मंजूर व मकबूल फरमा. अज़ादारी मज़लूम करबला मातमदारी मज़लूम करबला जो कुछ कलाम मजीद पढ़ा गया सूरत फातिहा सूरत इखलास चार दा मासूमीन दा सदका अपनी बारगाह आलिया दे विच मंजूर व मकबूल फरमा. तो जो अजर अज़ीम सवाब ने जितने बुजुर्ग मोमिन आज़ादार इस जहान फ़ानी टोलन खसूसन इकराम वास्ते बेद दरजात बुलंद फरमा. उसकी कब्र दे करोड़ हराम तदा नज़र फरमा. उसकी कब्र को इमाम अली अलैहिस्सलाम दे पाक नूर दे नाल मुनव्वर फरमा. मेरे मालिक अहले बैत तहार दी इज्जत व अज़मत दा वास्ता इन्हां दे माल और रिज़्क़ कारोबार दे विच बरकत अता फरमा. रिज़्क़ हलाल वाफिर मिक़दार दे विच अता फरमा. मेरा मालिक इमाम हुसैन अलैहिस्सलाम दी इज्जत व अज़मत दा वास्ता इस दे वालिद मोहतरम दा साया इन्हां दे सर दे उत्ते कायम और दहम फरमा. भाइयों दी ज़िंदगी दराज फरमा. इमाम हुसैन अलैहिस्सलाम दे आखिरी सजदे दे वास्ते जो मोमिन आज़ादार बीमार नुक्सियत कामिल कुली अता फरमा. जो सिकदन वास्ते औलाद नरीना अता फरमा. जो मकरूज उन्हां दे कर्ज गैब तो अदा फरमा. जो परेशान उन्हां दी परेशानियां दूर फरमा.
सारे वारिस हुज्जत खुदा, वारिस खून इमाम हुसैन अलैहिस्सलाम, वारिस खून जनाब सैयदा सलामुल अलैहि ज़ुहूर पाक दवी ताजील फरमा। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद मुहम्मद वजिल फरज कैमल मोहम्मद। सारे दुआ दी कबूलियत वास्ते बाबा से बुलंद सलावत।